اللہ فرمایا، أولئك كالأنعام۔ اللہ دے جڑے بندے میں رب دا آکھیا نہیں منیندے، میں اللہ انہاں کوں انسان ہی نہیں منیندا۔ جاڳدے پئے؟ میں انسان نہیں منیندا، اللہ دے۔ میں آکھے بے نیاز اللہ، صورت بندیاں دی ہے، لیکن توں پیا آہدیں أولئك كالأنعام۔ اللہ دے اے بندہ جڑا میں رب دا نافرمان ہے، اللہ دے انسان نہیں، بلکہ أولئك كالأنعام۔ اے ایویں ہے جیویں جانور ہووے، منجھ ہووے، ٻکری ہووے، اے جانور ہے۔ اللہ دے میں کوئی انسان نہیں منیندا۔ تے جناب والا، جڑا بندہ انسان بݨے، ول اللہ انسان کوں مسلمان بݨاوے۔ اللہ دا شکر ہے کہ اللہ آپاں کوں انسان بݨائے، ول ݙوجھا شکر ہے جو مسلمان بݨائے۔ ول جناب والا، تہاݙی تے ساݙی ہدایت واسطے اللہ پاک قرآن عطا فرمایا۔ قرآن دی عظمتیں تساں ڄاݨدے وے، میں ہک حدیث اے یاد کریندا ونڄاں جو بندہ جتنا وݙا گناہگار ہے، جتنا وݙا گناہگار ہے، کوئی ہک سورت ہی پڑھ دے نا قرآن پاک دی۔ مثال دے طور تے ہک بندہ ہا، نبی سائیں دا غلام ہا، تے نال بستی ہے مدینے پاک دے۔ او لوگ آئے، انہاں آکھیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کوئی امام ݙیو جڑا ساݙی مسیت وچ نماز پڑھاوے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ہک غلام کوں بھیڄیا، میاں ونڄ توں نماز پڑھائی کر۔ حضور دا غلام ڳیا ونڄ تے نماز پڑھاوے، تے ہر نماز وچ جڑی جھکی آواز والی ہے، او اپݨی جا، جڑی اچی آواز والی ہے، فجر ہے، عشاء ہے، مغرب ہے، ہر نماز وچ، ہر رکعت وچ، جیویں آپاں جٹ پڑھدے ہیں، جاڳدے پئے ہو؟ ہر رکعت وچ قل ہو اللہ آندی جو ہے ہوا۔ تے توجہ کرو، حضور دے غلام ونڄن ہر نماز وچ، فجر وچ قل ہو اللہ، عشاء وچ قل ہو اللہ، مغرب وچ قل ہو اللہ۔ او بندے جڑے ہن نا، حضور دے کول ول آئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام ہی او تساں ݙتے وے جڑا ہر رکعت وچ، ہر نماز وچ قل ہو اللہ پڑھی کرے۔ کوئی یاسین پڑھیا، کوئی رحمان پڑھیا، کوئی ملک پڑھیا۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اپݨے غلام کوں سݙ گھدا۔ حضور فرمایا، آ میاں ہوراں، اے تیرے نمازی آئے ٻیٹھن، اے آہدن جو بھئی ساݙا امام ہر نماز دی ہر رکعت وچ قل ہو اللہ پڑھدے۔ کوئی ٻئی سورت پڑھیا وݙی وݙی۔ حضور فرمایا، ہاں بھئی کیوں؟ اوں بندے جڑی ڳالھ کیتی نا، ہݨ توجہ نال سݨائے۔ اے قرآن دا شان کریندے ہیں۔ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میکوں قرآن دی سورت، جڑی چھوٹی جئی سورت ہے، قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ یا رسول اللہ، میکوں قرآن دی سورت نال پیار ہے۔ حضور فرمایا، جس جملہ سݨیا، مسلمانوں توجہ کرو، وقت تھوڑا ہے، میں چاہنا زیادہ ڳالھیں تہاکوں سݨاواں۔ توجہ فرماؤ جناب والا، حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میاں کیوں ہر نماز دی ہر رکعت وچ قل ہو اللہ پڑھدیں؟ آہدے، یا رسول اللہ، میکوں قرآن دی سورت نال پیار ہے۔ مسلمانوں توجہ کرو، ایہو لفظ آکھݨ دی دیر ہئی، رحمت عالم دی مبارک زبان دے وچوں آواز آئی ہے۔ حضور فرمایا، میرا غلام، سݨ گھن، جیڑھی سورت قل ہو اللہ نال توں پیار کریندیں، میں محمد دی گواہی پیا ݙینا، اللہ تیکوں جنت عطا فرما چھوڑیسی۔ جیڑھی قل ہو اللہ پڑھدیں، ہیں دے صدقے اللہ تیکوں جنتی بݨا ݙتے۔ ہݨ ڈھل نہ مرائے۔ میں آکھے بے نیاز اللہ، قرآن دی ݙیڈھ لین، جاڳدے پئے ہو؟ اے 6666 آیتاں ہن بابا قرآن دیاں، اے چھوٹے چھوٹے ترے چار آیتاں ہن، ہک ہک لفظ دیاں، ݙیڈھ لین ہے۔ قل ہو اللہ دی۔ میں آکھیا بے نیاز اللہ، اے کتنی کرم نوازی فرما چھوڑی ہے کہ بندہ ہووے مسلمان، انسان ہے، مسلمان ہے، قل ہو اللہ پیا پڑھدے۔ اے چھوٹی جئی سورت دا اتنا کمال ہے کہ اللہ ایں بندے کوں جنتی بݨا چھوڑے۔ ہݨ توجہ کرو جناب، سمجھاوݨ واسطے پیا کرینداں۔ میݙا جیویں تساں پئے سوچیندے وے تے میں وی۔ تے جیویں او نمازی آیا نا حضور دے کول، یا رسول اللہ، ہر نماز وچ قل ہو اللہ ہے، کوئی یاسین پڑھے، رحمان پڑھے، حدیث وچ ہے، لکل شیء عروس۔ فرمایا، ہر شے جیڑھی ہے اوندی دلہن ہے، لکل شیء عروس، ہر شے دی دلہن ہے۔ فرمایا، قرآن دی دلہن جیڑھی ہے، سورہ رحمان ہے۔ ݙیکھو نا، ول ول لفظاں دے، اے جج کیوں آہدن جو قاری صاحب سورت رحمان دی تلاوت سݨاؤ؟ جج دے کیوں آہدن؟ حالانکہ پتہ کائنی، نہ اینکوں قل ہو اللہ دا پتہ ہے، نہ اینکوں الحمدللہ دا پتہ ہے، ہیں؟ لیکن ایہو پتہ ہے جو یار سورت رحمان جیڑھی ہے نا، فبأي آلاء ربكما تكذبان۔ ساݙے قاری صاحب تو روز جݙے ہی ہوئے سورت رحمان سݨیندے ہیں۔ ڈھیر اکثر ایویں نہ سی۔ کیوں فرمایا؟ فرمایا، لکل شیء عروس، ہر شے دی دلہن ہے، حسن ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، قرآن دا حسن جے ݙیکھݨا ہووے، سورہ رحمان کوں ݙیکھ۔ جتنا عاشق ہووے بندہ، ہیں؟ جتنے گانے سݨݨ والا ہووے، گانے سݨݨ والا، جیندا پیار ہے، ایمان نال ہک واری سݨسی، ݙو واری، چار واری، پنج واری، آکھسی، یار دفع کر، کئی مصیبت ڳل پے ڳئی ہے۔ ہݨ توجہ کرو ذرا، اے قرآن دی ہک سورت دا کمال ہے کہ تقریباً 30 دفعہ توں وی اُتے قرآن دی سورت رحمان دے وچ لفظ آیا ہے، فبأي آلاء ربكما تكذبان۔ ہر ہر آیت توں بعد اللہ جیویں جیویں ہک ہک لفظ آیت آہدا ڳئے، نال ول فبأي آلاء ربكما تكذبان۔ اچھا، ایندا معنی ݙساں، تساں اپݨے رب دی کیڑھی کیڑھی نعمت جھٹلیندے ہو؟ اللہ سوال کریندا پئے۔ جیندی آپاں کوں چس آندی ہے نا، ہݨ ݙیکھو نا، اوں چس دا پتہ کائنی۔ قرآن دی عظمت ہے، اے سمجھ نہیں آندی پئی، ول وی چس آندی پئی ہے۔ جاڳدے پئے وے؟ خیر، میں اڳاں لنگھ ڳیا، توجہ کرو، میں آہدا پیا ہاں۔ اللہ دا کرم ہے جو اللہ آپاں کوں انسان بݨایا، ول مسلمان بݨایا، ول جناب اپݨی ہدایت تے رہنمائی واسطے پاک قرآن عطا فرمایا۔ میں جملہ جیڑھا ݙیندا پیا، او ݙینا۔ میں پیا آہدا وی جیڑھا قل ہو اللہ، چھوٹی جئی سورت دا اتنا کمال ہے، جاڳدے پئے وے؟ تے ول جناب والا توجہ کرو، اللہ جیڑھیاں وݙیاں وݙیاں سورتاں بݨائن، رحمان ہے، یاسین ہے، اے مزمل ہے، سورہ بقرہ ہے۔ جناب والا، اے چھوٹی سورت دا جݙاں اتنا وݙا کمال ہے۔ مسلمانو، توجہ کرو، قرآن دیاں وݙیاں سورتاں دا کتنا شان ہوسی۔ ہک آیت جناب والا بیان کریندا ونڄاں۔ میں پڑھدا پیا وی، جیویں اپݨا نبی اعلیٰ، اونویں اپݨا قرآن اعلیٰ، اونویں حضور دی امت وی اعلیٰ۔ مسلمانو، توجہ کرو، قرآن سویں کتاب دنیا چ نہیں آئی، محمد دی امت سویں امت دنیا چ نہیں آئی، محمد سوا نبی دنیا چ نہیں آیا۔ توجہ فرمائے پیا تھا۔ حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جاڳدے پئے وے مارکا؟ جیڑھے جیڑھے خوش ٻیٹھے وے، آپے محبت نال آکھو چا سبحان اللہ۔ میں آکھیا بے نیاز اللہ، کمال والی ڳالھ سݨو۔ حضور فرمایا، میرے قرآن وچ ایہو سویں چیزاں وی میکوں اللہ عطا فرمایا۔ اللہ 1,24,000 نبی دے وچوں کہیں کوں وی نہیں ݙتیاں جیڑھیاں۔ سبحان اللہ۔ 1,24,000 نبی کوں اللہ جیڑھی جیڑھی چیز نہیں ݙتی نا، اللہ میں محمد کوں عطا فرمائی۔ جیڑھا حکم فرمایا، فرمایا جناب والا، فرمایا جیڑھا قرآن دی سورت بقرہ ہے پہلی، فرمایا جیڑھے ویلے رکوع شروع تھیندا پیا ہوندے، اڳوں آیت ہے، آمن الرسول بما پورا ربع وی پڑھ گھنساں، پر تساں ذرا وقت بچاؤ، اچی اچی سبحان اللہ۔ حضور فرمیندے نے، قرآن دی جیڑھی سورہ بقرہ دی آخری اے آیت جیڑھی میں پڑھی ہے، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ اللہ دے نبی فرمیندے نے، اے اللہ میکوں خزانہ عطا فرمایا ہے، جیڑھے میری امت رب دی رحمت دا خزانہ گھنݨا چاہوے، فرمایا قرآن دی سورت دی آخری آیت دی تلاوت کرے، ایویں سمجھے جو کائنات وچ جیڑھی دولت اللہ کہیں نبی دی امت کوں نہیں ݙتی، ایں آیت پڑھݨ والے کوں اللہ او دولت عطا فرما چھوڑیندے۔ اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت قرآن۔ جناب والا توجہ فرماؤ۔ میں آکھے انسان بݨائے اللہ، اے الگ رحمت، مسلمان بݨائے اے اوں توں وݙی رحمت۔ اللہ ول اساکوں قرآن عطا فرمایا، اے ول اوں توں وݙی رحمت۔ تے اڳوں میں آکھے جناب والا، اللہ دا اے وی کرم ہے جو اللہ اپݨی بخشش واسطے ماہ رمضان عطا فرمائے۔ اوہ چپ پوے، ہݨ رمضان شریف دا ناں ہے۔ ہیں؟ ہݨ آکھسے مولوی یار، ڳالھ اوکھی پئے کریندے ہو۔ ہر روزے رکھݨے کوئی سوکھا کم نہیں۔ بابا، رحمت گھنݨا ہی کوئی سوکھا کم نہیں۔ تہاکوں پتہ کائنی، آپاں تے جٹ لوگ دے اتے توجہ کیتی ودے اللہ دی رحمت دے اتے، ایویں نا؟ پابندی کائنی۔ لیکن میں پچھدا ہاں جو 12، 12 سال تے 30، 30 سال بایزید بسطامی سمے جیڑھا ہے، چلے کٹ کٹ تے، ذال ٻال چھوڑ تے، گھر در رقبے زمیناں چھوڑ تے، جیڑھے پئے اللہ دے عبادتاں کریندے ہن، او کملے ہن؟ کیوں مارکا؟ او کملے ہن؟ ذال دی لوڑ ہر کہیں کوں پتہ ہے۔ ݙیکھو نا، نبی نے فرمایا، النکاح نصف الایمان۔ نکاح ادھا ایمان ہے۔ جاڳدے پئے وے مارکا؟ ذال دا مقام ہی کوئی تھوڑا کائنی، جیڑھا کاوڑیا ودا ہووے، اوندی اپݨی مرضی ہے۔ ذال نال اوندی اپݨی مرضی، لیکن میں پیا آہداں جو نبی نے فرمایا، النکاح نصف الایمان۔ بابا، ذال آ ونڄے، سمجھ ادھا ایمان تیکوں ایویں ذال دے آوݨ نال مل ڳئے۔ انشاءاللہ کوئی موقع ملسی نا، میں ایندے تے بڑی زبردست پوری گفتگو سݨیساں، لیکن توجہ کرو۔ فرمایا، انسان بݨائے رحمت ہے اللہ، مسلمان بݨائے سی، اے وݙی رحمت ہے، ول قرآن ہدایت واسطے ݙتے سی، اے اوں توں وݙی رحمت ہے، اے اللہ دے انعام ہن۔ ول اللہ اپݨی بخشش واسطے ماہ رمضان ݙتے، اے وݙی رحمت ہے۔ توجہ کرو۔ ہک جملہ ایندے اتے ݙے ݙیواں۔ بابا، رمضان شریف جیڑھا آندا پئے نا، رمضان شریف، اوندے بارے چ اے آئے حدیث پاک وچ کہ رمضان شریف جیویں آندے نا، جیویں آندے، اے باقی ڳالھ رمضان شریف وچ سݨیسوں جیندے رہیو تے تاں۔ لیکن ہک جملہ ݙیندا پیا، توجہ کرو۔ رمضان شریف کیہو سویں نعمت ہے؟ اچی پہلے آکھو سبحان اللہ۔ میں جیڑھے ویلے نبی علیہ السلام دے فرامین دے اتے توجہ کیتی ہے، میکوں مسلمانو ہک حدیث ایہو سویں نظر آئی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے، جیویں رمضان شریف آندے، مسلمانو توجہ کرو، نبی علیہ السلام نے فرمایا، رمضان شریف دی رات دے اندر، رمضان شریف دے ݙینہاں دے اندر، فرمایا، ہر ہر لمحے دے وچ اللہ 6، 6 لکھ بندہ بغیر حساب و کتاب دے جنت وچ داخل فرمائے۔ مزہ آئے کہ کوئی نہ؟ 6، 6 لکھ بندہ۔ ایمان نال حدیث وچ کوئی دنیا دا عالم میکوں نہیں ݙکھا سڳدا کہ نبی علیہ السلام فرمایا ہووے جیڑھا روزہ رکھے اوں کوں ایہو ثواب ہے۔ نہ، حضور فرمایا رمضان شریف دا جیویں رات کوں چندر نظر آندے تے اڳلے عید والے چند تائیں، فرمایا رات دے ہر ہر لمحے دے وچ، ݙینہہ دے ہر ہر لمحے دے وچ اللہ 6، 6 لکھ بندہ جہنم کنوں آزاد کرے۔ اے تاں ہݨ اپݨی واسطے بخشش ہے، جیڑھے روزے نہیں رکھدے، جاڳدے پئے وے؟ جیڑھے نہیں رکھدے، اے انہاں واسطے ہے۔ تے توجہ کرو، جیڑھے روزے رکھی ودن ول انہاں دا کیا شان ہوسی ہے۔ اے انشاءاللہ رمضان شریف ہے۔ اڳلی ڳالھ تاں کرے نامی کہ جناب رمضان شریف بھی سبحان اللہ، لیکن میں آکھے حضور دی امت دے وݙے وݙے گناہگار، جنہاں کوں آپ کوں اپݨے گناہاں دا پتہ کائنی۔ پتہ تاں ویسے مولویاں، میں ایمان نال آپ آہدا، میکوں اپݨے گناہاں دا میکوں ہی پتہ کائنی۔ تہاکوں اے پتہ ہے؟ نماز چھوڑے انہاں دا پتہ کائنی، کوڑ کتنی مارے انہاں دا پتہ کائنی، مال کہیں دا قابو کیتے، ایندا پتہ ہی ہے تے ول ہی پتہ کائنی۔